روح تاذين تجا احوريين الصاغ ما نصاغيث لله ما نصاغيث حمو غاد السكيني وذا نقواي صغيبو يا حوري. لا واحد لله هاني لله هاني غير ونو غادي والله الا وسع. صحيح. على حساب بنا موشيقة قوايقين برا يا حوري. الله يهدينا والله يهدينا اني غنتا سي ربي تغيفارج سمير نغجدو بيار باش يحفظ ربي بقى انا ما مشيت تجي الصحة مليح كلشي بخير نهار اش سقسي غيجو سقسي روق تايدين تجا واش احورية واش تكيت لله ني غنتكيت على حسابي وذان وقان قواي السيد واجيبو يا حوري. ماشي السيد واجيبو يا حوري كنت اولا غانغ في حوجه اللي معروف واللي كينربو قيمة واللي في ناس الدراري دا حوري الدراري تينغا كلشي ان مرة نتقلج خاص كنت رعيب غاري غادي الجواز لا حتى صح لا واخا غاري حتى انا حاول ما يمكن نسقع نسقنع لان جانب ندين وانيتا ماشي ماذا نسلم ماذا سرودو ماذا الصلاة ماذا ريزوم اسلم حتى في السير في الكرمال ولكن خون شينا تفض الضرب غادي كاع نخممين فار اتولي التادا حوري السيت التادا حوري السيت التادا حوري السا غاصاف ضابعي حوري مرة واقني يعني العالم مش نبرو منو غير تعجب شاه تعجب ورحم الله السلام يعني الجانب الديني ويقيم شي حد يخزاغ تقريبا ونبقى واه ولكن رحمه الامة موجودة هذه قابل امين عزاب هذا يجن الراي يحترم تشكاريخ شكال تبارك الله خيرة الله موجود قناي هاني واه عزي عبد الله c'est normal باش يحفظ ربي وغادي معاك غادي يعجب الحال وغادي تقعد غير خو اش تدير خيرة الله موجود ان شاء الله اللي غيش نتمنى امين وامين مليح ان شاء الله ان شاء الله يا ربي يوم الخارج ان شاء الله غنغدو ان شاء الله ان شاء الله وفي ذي قاغس وفي ذي قاغس تسير تقوا الساور راني غسل ارخال بركة كلشي موجود. مرحبا بكم تتصل تاكس نتساهون شوية ديال البينات اديرين تما غتزحمنا. صحيح صحيح. تم واحد نقى الصباح باش الحارة صحيح صحيح. المهم باش النشاط الحمد لله صحيح. والله لا والله لا. شكاياتنا الرجاليه اصحاب الخارج اذا غير ثم تما مرحبا فاميليا. صحيح صحيح. اش يحفظ ربي عزيز. إني بعد سقيت شي وحوري؟ مازال. إشك ما تصغض ما تعبيض ما ضرورة تسخد شوي. مشاتني الصراحة واخا في شاشة كانت 3 سنين يجوا ما يتقيا حوري. دوماش. المهم هذيري ان شاء الله واستق قاع حساب غير في ذا حوري غاك ان شاء الله ما باش توري ذا سكو سكري غريا. ايوا هاني قصح رحال حوري ديري على حسب ريح غريا حوري حوري ويغري شاء على حسب مين يتت يغري يغري الخدمة في يغري الخدمة والو والو المداخيل والو صحيح من يغري صحيح وتجيبوا ذا حوري صحيح. يا حوري زيد يسمع زيد غيخرق صباح جسم الناس 800 800 أرغيبة شحال زيد تلقى حوري قالوا قاعدين 500 400 صحيح على حسب الماكلة واش ننزا والو. ايوا ان شاء الله يمكن سيدي ربي العالمين قال خونا خادم وضيف وان شاء الله ان شاء الله ديري خير. نتمنى ان شاء الله نمشي ونتمنى بورحاج تاعك. صحيح صحيح. ان شاء الله نتمنى رخاوه ان شاء الله عز وجل. فهمت؟ نتمنى رخاوه يا جماعة. ان شاء الله. وني تخصني يخدم شي شهر هماس. هماس ديال. الاسلام. صحيح. مشيت بعدك نعد الرسول صلى الله عليه وسلم. فهمت؟ تيرق غبلي. تيرق شان غبلي. الله العظيم. واغي تحسير. فهمت؟ الشيطان ماني غنغير. قول. تجيب خان النفس. صحيح. فهمت؟ صحيح. الشيطان الناس يا ربي دخلني في رحمتك الناس لا. صحيح. فهمت؟ صحيح. ايش مثل في الله والله الله يهدينا الله يعفو علينا عزي عبد الله اني غنتع. امين امين امين. قواجي هذا يتكشف هذا يتقاد ان شاء الله قرخون الشين يبدا نغ الخارج تعاون شوية فاميليا. صحيح صحيح. جاليا الخارج نتشكى عليهم الله يتاخاهم ويخلف عليهم غاسولي الصباح كي صار دايما ما ينا داني تاتي واش عاد تخرس وزرو ازرو واش عزي عبد الله يمكن وغاس الشواد يغلى. ايوا لا رخو نمشي نستور خويا خوش خيرني غادجا. ايوا خوش. الشعب مشي تحت فهم غاش فهم غاش فهم غاش فهم غاش ما خصك فهم غاش عين داري هندر بحال صاحبي غايش معنا قيد قيد خبرايا فهم غاش ايش هو فهم غاش الشباب نغمار مو دير بحا واه ولكن اني قايد تعيش لهم والو تعيش مذلول صحيح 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 اكشن خو قال يبدا الله يحسن عاونوني غتجي 5 6 حجاب هذه غادا غاد ما ديال في تركوا صحيح نايم اويتينا اويتينا يتمن غايك غادي يتمن غايك صحيح يتمن غايك النفسي صحيح شو سيدي ربي نقبول الحرية لا والو الخمس ما خزاغ في 100 درهم ينو خزاغ باش نكون هذا يتسعيش واه واه 100 درهم واه قوا غادي يهجي صحيح غتني واحد تجي هذا الذوق هذا الذوق شحال غادي يوقع انا كنشتي تموت تكفل النفس حتى تعيشين اش تعيشين ما يصغر قوا تجي كون نهار خدمت شي ما يصغر فيك ما تكذحو بزاف واه لا ما يتغثارد وتجي ما يتغثارد واه صحيح الخضار تيغرا الله يفرجها اش يحفظها بعزي عبد الله الخيرات الله موجود والله عجبير هاد كيش بعد قمين زين هاد اش يحفظها بعزي عبد الله ان شاء الله اخزر خيرات سيدي ربي العالمين ما شاء الله ما شاء الله هاد اللي حتى مسار خذي الخارج شحال زيد غايش عطيت 15 يورو ني غعيشك خاصني شوية ني غادي 4 يورو ني 3 يورو تغزى ما شاء الله تبارك الله المهم خيرات الله عزي عبد الله واش من ناقشك تا اش يحفظ ربي عزي محمد لكن غير شارج الراي عزي محمد بعد السلام عليكم سبحاني نغ الشكاريش يحفظ ربي ونجي القناة مش ارشك عزي محمد اش عاوننا الله يكني ياك عزي محمد اش يحفظ ربي عزي محمد شكاري خشك تصخ الدعم الله ينورك عزي محمد راشك وما بارك الله فيك ان شاء الله الجميع الشباب عزي محمد ان شاء الله تشكاري شكاطس عزي محمد اسقسينو نهار عزي محمد هو انه دير وقتك اخو شهر غانتغويث خو حوري ري غري وتجي غري اسقسينو هو انه واش الوقت دين حاليا تعيش واش حوريا تقيت لوجه الله ني غنتقيت حماي وذان وسقان قفراني قيم برارعي تقيت سيدي رب العالمين هذا تقيت يربي احوري احوري يوسف كل مي غادي غيعرف مي غتشغل اقد جبل تخسر مو هذا الشيء عيب مو هذا الشيء سيدي ربي تقلون صحيح ديري يرب عاد مراغاك صحيح مراغاك مراغاك شا لا يكلف الله نفسا تلفشاك كيدوه صحيح صحيح واقعك شا واقعك شا مش على حساب بنادم يولد صحيح لله على حساب ومي زما فهمتني غير صحيح صحيح احوري شيني عسل خزره انت التويله تسخ حلقة كثير بدات يخضع حوريس والشغل مراغع ما بوبري من داش يكتب سيدي ربي غادي كواس يكتب ربي شا معليش معليش واخا خليك بالسيف سمي خليك سيدي ربي بالسيف الزرجي الزكاة رمضان عاد غا الشروط نسمى الهرشد واد زوميت شا صافا بعاود صح مرات صح القاري وذان وجمع شا وفي ذري ويسخ شا روح 3 كيلو نكسو حطاكو سعيد الطاون شفنا الطاون سعيد الطاون صحيح وتكلف يخف نجاح تكسير الحوايج انت غادي تكسير انت حد السلسلة باش تعاد ربي وايد تخسر العالمين وايد تخسر باش تقصني ذاك القبال باش يوذن غادي تخسر يعني انت يوذن القراسن الله يهديكم وتكشم انايا قصيد رب العالمين يا حمانق رحيم صحيح زي محمد اسقسي النغنيت هذا غثيني الخلاصة واش ري غرا موجود دير بهايم ديال الاضاحي كوريش على حسابو ميزما لا لا السور غش عامة واش دين ري غرا كوريش على حساب وميزما صحيح يجني زماري وطس يجني زماري ذروست يعني كوريش تجيب بنس زي محمد اش يحفظ ربي التوفيق ان شاء الله شكاري خشكاطس تحية تاع الزي محمد بارك الله فيك شكرا الله اقن غير اخوانك عمي مصطفى انت نهار عمي مصطفى هذا السلام عليكم. وعليكم السلام. ما مشيت تجيب؟ مليح كلشي بخير الله يعزك. اش ما مشيت تجيب؟ 5 5 نهار يبانيت تقطعت فريت تاع الزي مصطفى فريتا ما شاء الله موجود. شمرانيني غنغني تا زكوا غني ستناين ايوا معليش راه دابا انايا ديس البركة. قاعد شوي. لا خاص غير لاش مروه دير حاجة مليحة عمي مصطفى وتكذبوا حاجة ما مشيت تجي بعد. كاد مليح. اجو سقسينو اش الوقت هذه نجا عمي مصطفى. الخو كلشي تهار داخي حوري ماري غرامة يا رخامه اسقسي هو انه رقتا دين جواش حورية تقيت لله نيغ تقيت حوما يودان وغاغد سكينة سقان قفران ويجيبو يا حوري يا حوري زايد تقيت تعاوننا سفراعيثا ولكن باش يخصو دي شام النوع النظري يقالت لا قدا حوري غدا واش تشوف مقرانا قد تغاموني مقرانا ولا مزيان كيف يعني عدو صحيح ولا ينخمي غانا غاسو القارب غاوا الفرفر القارب غاقش غاوا تخزاوا لا بشحال جارس واه وماشي السيوف الغاوا غاوا ومي تسمى خواز ما غادي توصل تسمى ومي وتكلف ذبو يخفن على من يستاك صحيح حسب جيب منك صحيح وتبليغها صحيح ولكن اخو خالد بنادم تبليغها يخفن صاد المسافات وعلى واش نجمع القاري غير واه واش نجمع مش كحوينا 400 600 قليل وغايو صحيح قليل صحيح فارس غا 200,000 كيشحال فيه صحيح تاك عادي وين ما فايدين جان الشين كتا اما هنق الصراحة 400 500 ترفع حوري قساح صح صح صحيح كاين 400 ما خسا هاو تكون برا الناس هاو يدوي غادي حنجان هذه صغار الروف والو يخصك مليون فرانك باش توصل غا المسافة اللي تقال خوشي سميتو فرانك غادي توصل غا المسافة صحيح ولكن ماشي من واد زعما ملي غادي ايش انا اخو المشكل حتى عمي مصطفى شي مرات اللي تعجبني يجن الفكرة ثقات انه يوداني غاد جا التاسع لانه هو الساغي جن زمان في عباس قارج وغاربيت غاجة هو واحد والسناين قارج وقيت تاي 8 مغاف تاع اللي من نسيت تشس الماكلة تشس 8 هذه ديال 8 اثنين هذه 8 هذه 8 عمي مصطفى مش حيت مثلا كمقدار شكا شحال غيري الفرنك الناس لا ثاني يعني هو صحيح الفرنك صحيح ما تعملناش حتى 30 دور كانوا يمنديو 12 دور صح هذا الصغر كيلو الخال ها 20 وما دار في الصف ما يداولوهم لين بعثت الناس الدرا في الدرا حتى في المسافة يقرا حتى الملكات تحسب هذا سي حتى 30 دور هذا سي حتى 40 دور ما تنسيش ثاني دخلت مليح 30 دور يبدو كيف ما استطعمال عمال عندنا نوم إذا عزي مصطفى بوذا ذي وضر فراهي ندورو مرة ولا اللي وضع بعيد يروح غيشمها على حساب الماكلة يصغر كلشي قراني تيت مرة مزيان غاسبوزيتونا معنا الستوما غوضا مزيان صحيح ولكن اليوم قران كيف ولا السويسري او المغرب لا علاقة ايش كعمي مصطفى تصغير شي حوريني غعاد عاد شويت ما يستساغد ميركوري ما زي السوق ماني غايق السبنه واه يشتبذوني ماشي اغلبية ما يستساغد يعني بدات هو الساغ ميركوري وماشي ما زي السوق ولكن العم ده هو السوق صحيح واه ما يمي السوق يغارس الشاون واه ديروني 200 وني 50 ديروني 300 ديال كذا على حساب في فوس الجيب وميتزمع على حساب فوسني غادي توصل صحيح صح ولكن مادام طوفلي غاد ما لا والو ماشي غادي وان شاء الله مرة تعيط سيدي رب العالمين مار الامة ان شاء الله الفاح مليح ان شاء الله اني غنبقى عاود ان شاء الله ان شاء الله قرص مرحبا بكم ان شاء الله لكن غير خريفني ذاك نعاود ضروري ان شاء الله ضروري ان شاء الله الحمد لله عزيز مصطفى شي يحفظ ربي يجزي ربي يرزق مرة ولي ضي خزان السوق السلام والسلام مرحبا عمي بن عيسى عمي بن عيسى على السلامة ما باش تجي بعدها الصحة بخير باش تجي ذاك الاجواء عن السوق بركة موجود عندنا جد الشارع عمي بن عيسى ذاقوا مع الاخوان تسلم هذا الشكل في نقطة شارع هكا الحق زريض الاخوان نيش سيني الفضر ماشي كالفضر انتهاقش ماني يروح تقوم تجاع سبحان الله العظيم. مارس نوزان ثامنة عمي بن عيسى كلشي سبحان الله يعني وتفارن شاني ما مشي وا شاف من عشارنا بتجاعنا. ايوا عمي بن عيسى ثني داير السبب تسونت تسوامال حيله. هما تذكر ياك تسمع هما تذكر مي تغزنزن. ايوا كلشي دايس الحيلة عزي بن عيسى. سبحان الله. تما في قضية تجاحني ما يزد زيار رحبط ماني زيار رحبط زي فيرماث تجانت تاموح وما تذكر التس الثمن. واه يتغي ماذا يسيوزار. سبحان الله العظيم سبحان الله العظيم. زاد شحال ستة الاخوة خشتو هاد السين قاع الفكريات وهاد السين نيت قضاء وفي ذو اش سقسي غا عزي بن عيسى وقت اللي نجا خويا غويان غاكي وحوري مش حيكا وايكيا خسري غير سؤال مزوا واش احوريا تكيث دير وقت اللي تعيش واش تكيث لله نغ تكيث يوذان وها تسمعهم واش قاق السيد وايكي السيد موسي الرياء. انا عارف توقع حالة ما تستعدل. واه نارين جيتو مغالكرو ومخياتو ومية قلنا السلاثين سلاثين وسبة ميتين وني مخياري ومية باقل عز 50 70 كوبو 60 لا يخسر 100 قاتل. روح تجي 200 وايكسي حوريني. ماشي قاناش عمي بن عيسى عاود قان تيشاس الماكلة تيشاس الماكلة غير اش قيت الطرف فرانكين. فرانكين شحال غاس 30 يوم 30. هو اذا خدام يسي فارضان قاناش تريتور مثلا. لا ذي شوية تخصات عمي بن عيسى. لكن 100,000 لا 100,000 ضد الصراحة 100,000 لا 100,000 ضد لا 100,000 ضد. المهم خميتي غرا خمير حاج تما امو نكا المهم ويعيط في كاع عزي بن عيسى تكف التخطيطات مين يتجا المهم ما فهم والو. شا واه واه 200 تبارك الله خد 400 واه 400 200 منطقة normal درعي دي خص يعني الاثمنه ديالي مناسبة. عمي بن عيسى واش من عشا كثر اش ديو ربي يرزق عزي بن عيسى. تحياتي شك الله يوفقك ان شاء الله بارك الله.